فرع فرتأت برع خاطر تهادين كم ويخاخي ساعات يابك معتبر خسادنا أيتها لخاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلا وفيكم أتوب برعهم تقول تهادينكم ويخم كيدو كندينا يجي عد ما يهاوكم طاليان توليد السمانية دي قلوتكم ساعتكم يغني مني ناجو قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبرحكم قربانكم مدبات وأنا قداي تكاتل زلكم زغبركم زي خبركن استفرالي هلو كنتات حزنا لكم متنالنا بحث إيرون تدا أخوينو بدرجة علم تي كوينات أمريكا إيران يقصلي زلو ترامب كأخم أملو فكرها لون أبنت تمالي كاب استداربا نوزع حساب زقرمت بقى أنا إيران سي بحنت معلتش كنتفا أنا خلينا تمعلتون وتصبح تكون تقليلو بزع حساب أنت لهم ليت ترامب قدي الدقيق واقع حدريني إيراني لو جناير أنان مريسو نايمشت متقاء 4 شمون تنعدل هبنا مال الناس ساعات قبل يقليو بعفشا بدرجة علم توكينات كم زلو وسيئهم زغصل زلو كالي أغنطات إيروبا كم قدم يزلو بروسس ناي جيرمن كم قدم يزلو أي سالتونا لو ناب قرن أفريقيا قزنا نخيب إثيوبيا أتي ناي بحر قداي كان قدما تفكرها زلا بحرنا أتي إتولالا باستفراليو جانلات تجيراون كأي بحري كم زقبا تحبرالا أبناي تمالي زيناون إيران سين إثيوبيا كم تدقفها إثيوبيا بحرنا تركب إيران كم تدقفاون زينات تزرق حنير يأخمهم تغني أخم بحتر زبالة نخنا قولكمي قداي تقرأي تدا كوينو تحدث ورده مس أبي أحمد تراخيب له مس أبي أحمد تراقبو لو ما عنتي أخيبا جيروم بزعباتي زنبرة ناي سلطان جزيء تزراريبهم نزقصل أوارح دما تحدث ورده حلافي ناي تقرأي كوينو نقصل لومي تسامي عنكم ضلو تحبيروا له قال سب نشدشته ورحيبل قال سب كأن نزقصل أوارح يزبل سلزي حوحات انتاي قبل ملسي كتبي تحدث أب سلطان نقصل انتاي قبلو حابيرنا كنرئينا مالتي وخلق تفونتات تقرأي كم زلو وإيو زلو مالتيو كونتات إرتراها كم زلو وإيو ولا حنتي لوت يلن قويا أزلات ها قداي هدما قويا انديل ليل كده زيو قويا ويوت فكرة سجن تغييراتها أيركب قوان أنا يا يتيانسا قويا انديل ليل قويا كده امرد مو بدرجة علامات كونه بدرجة هاجرنا زلو أو شيء كل تدق أتصفها بالإيه نجروكم تزنو حمد ابنا زترف استفل على سب زعبا زانا هاجراوي تقانتا زاربو زلو يو خالي من هالبات زبزحنا يو خي مثلكم تزينا بزعبا أي بزحنا مغنياتو توم هقدف بمرق ما أسكت عبيلهم أسكت أول حاجة تزاري بيلهم بك أسكت عبيلهم توم ناي جالس إنها ناي سبورت زبالوها بتعمي زحرقوها بك أسكت إرترا سعيرا علل بولو تحقصو هاي يبلو تزاوت انتهاجمهم كأسكت يبلو دك موروكو تزهاد منيروم دك سنغال تزهاد منيروم كن أبزينا مقربو حجي بوزي حسب سبورتون بوليتيكان فلاليون ديزبل حقوقهم عليهم سبورتون بوليتيكان نفلاليو قنتم هاديمهم زلو تزاوت وقعش أجري سبورتو هايهم سلزو خالت تدرفسي كنزيهم تزاوت هاديمهم يلوم أبزينا كقربهم زي يقولو معرفن دي فرحات زلوهم بدعمي وزقرم سلزو زهاقراوي كانتا خبانا حليفوس خالت الزهر بالله يسبيلن بك أزار بالله سبيلن قال تي أسلطاني تزاريب له تصبح نقول تأسلطان تزاريب له حاجة أستوعبه تأسلطاني إرتراون يرتزقون أيم تزاربن يروم بقى إرتراوي سلز فرح قال أي زاربني تعدل جن جبس أو سلز خونه تأسلطاني بقامكو عرب قال زجبرو إنترفيو تزرقيو قالوا نعون حزنا لكم متينا قالنا استفرالي سب زعباز كله كونتات زولو زولو رئيتو بزح فيديو دحان رأيوه خبرات تعذبتي ناي كلهم كاستفرالي سلز زولو خلي باستفرالي قامكو بعرب بإنجليش قال استفرالي سبي سرح زولو قداي لعليقة بس حازلات زولو كونتات نايزم تساوتي كمان حليفو أبديت تجبروكم سلزيله كم زولو نباهم كنا ركوبه بروح معالتها يجبروا زين رحمنا ودي حجزنا بنتهم هاجروان بجها نتهم هاجروان بحجزنا وأطرى حجزنا طرى هاجر حجزنا كل ما بعزي أتولوا قال ملأ نمعسي هم قالوا تقبر ده نحنا هنحجزك الصهدي تحجزنا
كسمعوا ليت ناتنا زربا مخانا بيك سمع عدهالو ندلسو اب عدهالو خين كاد عمين كاع سمعوا عدهالو اب اسمرات تولس مسمعها عدهالو خين كاد ابي نحناتهم هاجر وانسي دد حرخا با لا بجالا إذا كل حزب سي أقارج لميدو أقارج بقى يا من كنا تتجازلهم قويا عملوا مدون نيرم من كنا تتنصلهم قويا ينملوا مدو إذا سبت زي مسير كوكويو معت مهنات بوقرم لميدم مقعزي إلا قليل بوقرم لميدم صنهم من كنا تتلامم دمكن كنت زي مقويو نيرم زب يا كل سب قويا لميدو أقرو قرم بانا عخا سلسة مكاين حشكا زي تعدنا تيتا حشكاس هزبي بأقرو أقوارج تلامدو نابي أقوارج نابي أبكتشن إسران شدشن مكاين أتولم Well, it's confirmed. هاجرات كانت إرترا شوعات تجاتي أب ساوث أفريقيا تريفورم زرما أسلتاني تحبيري أسلتاني هاجرات كانت إرترا جبت أو زخونة هشام مسحنتي عرباوي زخونة جازيتا كلام حتى تكايد نيرو أبز جبورة كلام حتى دما بتويب سايت أو تيم مدلو مسألة تراخون شوعات تجات أبلات هاجرات كانت إرترا أب ساوث أفريقيا هم صرفوا عمل كيتو جاليتو نيرو نسوت رايدي كونا أبز تجبر متساري زم شوعات هاري مدلو تجاتي كندي ويدما بروفيشنال تجات زي كونو ريزرفايلم زخودو تجات كم زخونون وسيخو جاليتن كله حاسوت مبتعاتات كاب ايجنتش نايكو عشاق رخيبهم كوني يخوليهم كولون جميتلو زرما اب بروفيشنال تجات كوينهم اب كارت صوتات نخوكلو حاسوت مبتعات غير لهم كوني خليلو جميتلو مالتيو زغن كونفيرمت كوينلو شوعات تجات هاجرات غانتا إرترا كاب حقوق هاجرات غانتا إرترا اب ساوث أفريقيا خمس طرفو تصاري تغليصلو مالتيو عسرت تتصاوتي مزيوم مبزحتهم تريفهم كم حجوين كم تريفهم اب كينيا كم حجي اب اوغندا كم حجي بساوث أفريقيا كم حجي اب قال هاجر السودان كم حجي كم زيوم تريفهم لحتى الى عالم ملء تتزارياتك نهجرف وردتي بيكز عرقنا هجرف وصمال اسكم لهم اجي حالي يرتاو تبيلو صي خاتب من غزار بالك بيكز نحنا بتقرينا نزرب بوحدي سلامو سلف سب كتبل تخليها ግን كمزيوم عينت ነገር አይደል ነው ሰማዲهم ከላይ ሀገርማ ጸውይም ነታዊተም ይም በዚ ክሬዲት ተዋሃቡ ግባ ሀገርማ ጸውይም ሀገርም ናብካል ደረጃ ሐሊፋ ናብካላይ ናብት ምድብ ሐሊፋ አላ ታልሳይ ድምጽ ናይቶም ተአሲሮም ዘለውን ናይ ህዝብ ኤርትራ ዝነብሮ ዘሎ እሰምን አቃሊዕማ እጅንታ ኮይነም ዘይምለሱ ኣብ ኤርትራ እዛ ዜና ሰማውጠኒ ኣብ ኤርትራ ሲ ተቋኒ ጉጅለስ እንደዘሉ እኹል ቀረባ ስለዚ ይብሎ بحسم ስለዚህ ነብሩ ነቲ ህዝብ ካ ድምጽ ኮይነሞ ማለት እንጂ 3 ዓመት ኣብ ክንዲ ምዝራብ እዛ ወሳነ እዚኣ ድምጽ ናይ ህዝብ ኤርትራ ኮይና ተገልግል ማለት السلام عليكم ورحمة الله وبركاته. نحن إريتراويان مرجان جديدة هاليونا سي اتحققنا ناس أي كتيرينيو. مهنياتو نسلاسة عامة دمن راحتين كفينا زمت أنا يو ناس النت بوحدات بوجي اللي خشوا خلو. لتنا 10 شو من تعمد تتبنا يو ناي كعشوا إجري عوتات دما أو إيش تجلس ومنات تجوي مالتيو. وجمنيس توم كاب 10 تتعاطى إريتراز وانتسي توم شو عدت هادي مو مالتيو. أنا جن كم حدا إريتراوي أب شوهدن كويني بعد إنجليز كوين كا أب أوروبان أمريكان كوين كان زم تتعاطي زم كتصرف كتناقفهم جن مراد بهذا بالكان مهنياتو زم تتعاطي زم أتليست حدا تي خبر كتوز جبوا نجر أبركتهم يوم كأون لعلي خبر كتوكو يجبوا من تنبره اتباعي تاجن نوع زفكد أي نبره مالتي مهنياتو أبتها جريتي استجيب لهم دموزيب لهم نسهم كوينهم كمان زخلو تسميهم ممتنحهم مالتي سلازي أبتي سعبينات زي كنا خنزارب زلنا كم حزبين هاجرين أبتي تنكتات كنزارب كنا خلالنا اتتنك انت زي تغيروها اتسعبينك إيرينيو فتانك يو أبز ميدياسي شوعت خابتا هاجراويت كانتا إرترا دبوب أفريقيا إيدم هيوم هاديمم بالالو سلازي تيرتراوي تغريمي يزلو أنا سي يجرمني أبتي مجرام كيوز يجرمني أمر أبتي مهدا ما يكون وخادم اللي مو ኤርትራውያን ደም ኤርትራውያን ከመኻኖም ክፍለጡ ከሃድሙ ጥራም ዘሎ ዕቕባ ሓቱ ጥራም ዘሎ ምክንያቱ ኣብዚ እዋን እዚ ብሳላ ሻዕብያ ብሳላ ህግደፍ እቲ መለለይ ናይቲ ኤርትራውነት ኣርማ ናይ ኤርትራውነት ምህዳም ስደት ይኮይኑ ዘሎ
ስለዚህ ኤርትራውነቱ ከፈልጥ ናይ በሐቂ ኤርትራውያን ጻወት ተخعሱ እግሩ ከመሃኖም ክፍልጥ ነህር ኮይኖም ከሃድሙ ዕባኹ ሓቱ ጥራዮም ዘለዎ ዘዲካሎ ስለዚህ ንሶም ዝገበርዎ ወላ ሓንቲ ጌጋ የለን መለለይ አርማ ናይ ኤርትራውነት ጥራይ ማፍሊጦም ኣብ ኤርትራ ሎሞ ኸፍ ዝብል ንስኻስ መሪርካ እንደሃዲምካ ዘዲካሎ ሚኒስትሪ ይሃድም ወተሃደር ይሃድም አዴታት ይሃድማ ጥሪት ይሃድም ተጻወታይ ኩዕሶ እግሪ ይሃድም ደረፋ ይሃድም ሕክምና ዝነበረ ዶክተር ይሃድም ዘዲካሎ እቲ ዝሃድም ከሃድም ደይክእል ጥራይ ስንኩል ጥራይ ክኾን ኣሎ ካብቲ ዓድሲ በቃ ዲሳፕል ጥራይ ክኾን ኣሎ ንኸይሃድም ስለዚህ እቲ ዝሃደምዎ እዚ መለለይ ወላ ሓንቲ ሕማቕ ዝገበርዎ የብሎምን ዘዲካሎ ወላ ሓንቲ ሓዲሽ ነገር ዝገበርዎ የብሎምን ሃዲሞም እዮም ኤርትራውነቶም ከፍልጡ ዘዲካሎ ንሱ እዩ ንሕና ኣደዳ ስደት ዝኾንና ህዝቢ ኢና ኤርትራውነትካ ክትፈልጥ ክትሃድም ኣለካ ዕቑባ ክትሓትት ኣለካ ረዲካሎ ተጻውታይ ኩዕሶኹን ገለ ኹን ስለዚ እቲ ሰብ ጠርጢሩ ነይሩ እዚኦም ኤርትራውያን ኣይኮኑን ገለመለ ስለ ዝበልዎም እሞ ክነፍልጠኩም ኤርትራውያን ከም ምዃንና ኢሎም ሃዲሞም ኢዶ ሂቦም ኣለዉ ስለዚ ንሱ እዩ ኣርማና ስደት እዩ ኣርማና ህድማ እዩ ኣርማና ዕቑባ ምሕታት እዩ መሪርዎም ዘይኮኑ እኮ ሓደ ሰብ ኣብ ደቡብ ኣፍሪካስ ኢዱ ይህብ ደቡብ ኣፍሪካስ ይሕሰቦ ኢታ ክትህብ ግን መሪርዎም እዩ ነይሩ ስለዚ ንሱ እዩ ተኣርማና ክብለኩም ደሊ ቻው ዓሚቆም ኣይኮኑን ጋይዳ ኮይኖም ተስፋ የለን ራእይ የለን ኩሉ የለን ካመን ካፍቲ መንግስቲ እሶም ሰብ ራእዮም ሰብ ሕልሚኦም ሰብ ዕላማ እዮም እቲ መንግስቲ ራእይ ብሉ ሕልሚ ብሉ ዕላማ ብሉ ኮንቶ ዝኾነ መንግስቲ ኮንቶ ስለ ዝኾነ ካ ተዓዲ ከንቱ ገይርዋ ጂ ኣይዛረብን ኢኻ እንታይ ለውጥ ክገብር ይኽእል እዚ መንግስቲ ብዛዕባ እዚ ኩነታት እዚ ምሁራት መፅኦም መፅናዕቲ ተገይሩ ብኸመይ ነዚ ጉዳይ ክትምክቶ ትኽእል ስደት ብኸመይ ደው ክብል ይኽእል ናትና ባይዘወይ ስደት ኣይኮነን ፍልሰት እዩ ስደት ኣይኮነን ሃገር ሙሉ ደኽ ስደት ይደሊ 10% ኢንተርቪው ተገይርካሎም 10 ሰባት እቶም 3 ጥራሕዮም ኣብ ዓዶም ክኾኑ ዝደልዩ እቶም 7 ክስደዱ እዮም ዝደልዩ زيادة نت نزيع بخمين نلوتا نزيع سي انت خجبر خز منجس زي ولا حدا يجبرني اتمنجس حجوسي نسخة تصدر كتعدم دس يزو ويا ويا ويوت فكرة أنا مديني كون سجن غيرنا عيك بوان أنا سويا يكان تاخذ يوم هديهم أو عندنا شكل سلسلة تعدل ترقيبا خلا كان من الزبل حساب سلسلة سلمنتا مخنيات أفتعد تسفاين أفتعد رأيي أفتعد حلمي أفتعد زخونة متسايا إذا متساز إذا حلم إذا رأي إذا أمنتا يزري يزول من سينا أبدقة سلمتا يمن سينا رأيتاتو حلمتاتو أبدقة راح تخوزر إذا قد جف حتى زخم اللي ساكن دزفتن ويهلاليا سرعة أبز متسين حجلو بقدام يبزوروش بفيديو على قديهم سياسي منجس زي تبلو قدن أنا بزيد لخوي يسوي كما هم ملوف أيكم كنا شما زي سايكم من دودني أنا كما هم هجدا فيهم قابل بارتيكم مالتي سبسلم تاي سدد أفتعدن تاي فولي نجر سلزم أب علم ستتصاوتن سنة قوان بايدوي عقباز حتى لهجر كو إيرترا معك تتصاوتي سنة قوان جلس زحاشة ولا تعد خفي وان كله زحاشة صباحي ولا ما فيك ولا بكلم مالك جن عند حري هاد مو لو نصوم تتعدي أمود أتدرج من سحنا مالك سلزي كل جزء صعبين زي كونه تنكي زبلس cause and effect cause انتاي صور نايت نجر انتاي صور نايت نجر ده تسفع البو سلازي نجر انا راحي تسفع البو بيروا هذا زرزر كبخ سدد لله لومي عابي نيشتي قلعه هصان زي تولد كل سدد لومي اتا ودا زغب زول ادول ودا تسديدوس اب عد سب خدل ليله تتصال اب عدنا سدت بدمن اسياسا فورقي ባህል እንዳሆነ መጽሐፍ ሱር ናይት ነገር ዳ ተስፋ አልቦ ስለዚህ ነገር አመራሂ ተስፋ አልቦ ቢርዋ ሀዳ ዘዘር ከበخ ስደደላለ ሎሚ ዓቢ ንሽቴ ቆልዓ ህፃን ዘይተወልደ ኩሉ ስደድ ይዘ ሎሚ እታ ወዳ ዝጉብ ዘሎ አደውል ወዳ ተሰዲዱስ ኣብ ዓዲ ሰብ ከደለይ ያፈጻል ኣብ ዓድና ስደት ዕድመን ኢሳያስ አፈወርቂ ባህል እንዳሆነ መጽሐፍ በቃ ኣብ ዓድና ስደት ሄድ ምክንያቱ ተስፋ የለን ያ መንሰይ ኮፊ ኑረጊዩ ሻኽሰት ዘይክልተ ኮይኑ ኣብ ገዛእ ከተምኡ ከመይ ገይሩ ክነብር ይኽእል ኣፍታ ዓዲ ነዚ ኢና ንዓመታት ንዛረብ ነና እዛ ዓዲ እዚኣ መንእስያታ ስለምንታይ እዮም ገሪፎማ ዝስደዱ ዘለዉ እዚ ሕቶ ዝኽምለስ እዩ ዝግብኦ ይህዶም ነብሶም ይበልዑሎም ቻው ኩሎም
تقول عتوص ملونا محباتا نمداني باتا دا تخل هايلي دا يهدو يترو تخل هايلي سكولو يهدو دا قر مريم يهدو يخد عصابي بندا قر مريم بندا زرعي مدهاني بندا محباتا تنسى يلا أنا خدو يهدو أجد بلاد نقولكم أنا يا كسب كنديش يكن كيلو يهدو بندا محباتا بندا زرعي مدهاني بندا قر مريم تسمعي تنس جزاي يبلان أب إيرترا تنس جزاي بلان يوتيوب يا سيتشكو ما نقول فيه يبلو عشتي يتابعوا أي كجنان كم يكملس يا زيوم سبعة زيوم زوم تتصاوت زيوم مالتي أبتي ناي كعسري ناي سبورت يوم صنيحهم سلازي نا بهاجر هولاند قصون كموت عند حرد اليوم هاجر هولاند أو تدرنا صنيح يكون أو سويلا وسيرفيس صنيح يكون إيرتراوي دحر حجي مولو بمولو نا عقبة مسل كم زلوا حدش حجي أصدق الله هاجر نيذرلاندس نتوم هاجراو أقول قلوت زسكوم إيرتراويان زملكت نا عقبة بوليسي أسفحة نيذرلاندس هاجر هولاند بمغنيات قلود هاجراوي أقول قلوت عقبة زحاتو إيرتراويان نا منبر فقاد نمهاب زلوهم عدل كم زسفحة تقليسو إذا حدش ناي بوليسي لوتي بمينيستر قدات عقبان سدتن بارت فاندن برينك زقربايو قدم حجي اتي قطاو عدل عقبا زوهابم نتوم وتهادراوي اغلغلوت زحصيو طراي نيرو اتوم اب سيفيلاوي سراح زتمدبو گن كغاطموم زخل حدغا بولقي كردو يحتتو نيروم حجي گن اتي امونغو وتهادراون سيفيلاون اغلغلوت زنبره فللي تاليلو اتم منيستر كم زغلصو امونغو كلتيو عينت اغلغلوت فللي كم زيلن بمسرت صبصاب سبا سلطان غدايات وصاي اب كلتيو اغلغلوتات غدد عيو گهسد سباو مسلات صوتاو مصن سقياتن كم زغاطم ترغاغيصلو بتوساخي اتوم كاب اغلغلوت زهادمو ወይ ፍቃደኛ ዘይኮኑ ኤርትራውያን በመንግስቲ ኤርትራ ተለልዮም ንማእሰርትን ስቅያትን ስለዝቃልዑ እቲ ናይ ዕቅባ ፖሊሲ ንዓታቶም እውን ክሕግዝ ተገይሩሎ ተጻወቲ እቲ ዝግቦት መንግስቲ ይገብራሎ እምብዛሲ ነት መንግስቲ ሲ ተደንቁ ወይ ድግባ መንግስቲ ተደም ደሎ ህዝቢ ይሰደም ደሎ عبد المتيخ كتطعوسي ولا حنتي اوف كورس نتا هاجر جن بتعم تاشمين غديما هذا نبرت هوا وصل زنفلت انبر السم كيدهم ايكودن نتا هاجر ولا حنتي نفسهم حسيرهم بحد نفسهم حسيرهم بحد حسيرهم بحد تري كوين بخل ولا حنتي جن ناي يوم حجي انا انت تصبي ولا سغا فاينال تناي في افريقيا قدام لزلو مشالو تصوتا سغا فاينال مخنياتو نتا هاجر كزوعوا نعوم ونصبح نغو صبقات تصاوت نفعت تصاوت خوينم هاجرات كغزኦም እሞ ንነፍሶም ኮይኖም ንቤተሰቦም ከዓ ኣፀዋዕቱ ክኾኑ ብኤርትራ ገሌካ ትፅበ ኣነ ሕጂ በቃ ሓቂ ተሓይሽ ቁርብ ርእሰይ ከማን ተንኪፋትኒ ከምዚ ምሻለካ ከምዚ እቲ ነገር ሲ እቶም ኣቦታትና ገለ ይኮኑን ኣኺልዎም ኣብኡ ክሞቱላ ጥራሕቶም ንዓና ዝወለዱን ኩላና ኤርትራውያን ሲ سوم ترى يكونون زيهم كوا حج خمسنا يزعد الرقيبة موزنو بورسي نهاجرهم بقى نوعهم من نفسهم سبحان الله وناب عبيد الجانتات تكون ريهم وانا هذا السوم انت تعويتهم سبحان الله عبيد الجانتات دريهم سي بوش يخاطب ولا نعها ولا حد نقرا يمساها ولا حد نقرا تربح له جنا حد ارتراوي قبل على درجه خطريه خلها سلام روح حقوسي اللي سمع على الكارير جن بتعمل زانا حج الغبر وان دعي انا كواس قام حج ولا بزي أقول نقرأت أنتري أخوه خمس خوينم تبولغو بقى استاي خوينه بقى رئيس دنكفات حاجة حاش مش الله كخمسي بتصبغ نقرأت من الزم سبات اليوم أستفعل عليه بوتاني رم كهون خوريم عوتات وناو يبلان دون سمعيتات كلهم خيري جنس قاب تناي فاينال نايتي ناي أفريقيا صوتات دي قاب أوبسي حم تملشهم حجها بدحرية خا كمزني على سليمان دول كايو باسبورتي هيبوم اب السفاره على بوتاتات هاجرات انت غزوم قالوا خنبرو مخالو يسمعني سعود ميون بتدري انا يوم يوم عبيت يكون اب سلاسات ترانشم مونتن قريم زمسلو دريم كلها تناتهم فيزيكال دريم كلها كوم يوم زمسلو راسي نيروم حجي بخمزي مخنيات ولا محجي بزحات اليوم هادي ممكن زيوم سبتعم خوم يتصبنا يومن درجه بقى خمزي ولا نفسهم نسدرهم سبحان الله سي زناكو عسقا قليل غنزب يكون انزلوا هذا بالعلي بوتا توبصحي مالك ስለዚህ ናይ ኩላና ዳመጅ በቃ ናይ ሃገር ናይ ነፍሶም ናይ ኩሉ ነገር እዩ በቃ ከም ጌሮም እምበር ከምዚ ኩሉ ተብዝወጾ
قوموا جيروا مهنيات نتقدر خمسة دخل الله لو موت يوم تدخل تسمع كايتلني مهنيات تقول أنا هم جيرنا سلز مسانا نايجي يوم قل وكيل قاعد تمسخ الله هسي قاعد فاينال كده يسنح Omo, 7 players from Eritrea has disappeared from South Africa. These players came to play the AFCON 2027 qualifiers. And what happened? 7 of these players did not show up. They have disappeared. Guys, this is not the first time, neither is it the second time. Eritrea has had the history of their footballers escaping during international competitions, raising mandatory military service for men and women in Eritrea because of the war that they are passing through. And you begin to wonder what is happening. Why this war at the end of the day in Eritrea? What is even happening? That these players say they don't want to lose their lives, they don't want to risk it, and they have disappeared in South Africa. This is not the first time. They have done it in Uganda, they have done it in Botswana. Men, women, under 19, under 20. But this time around, when we thought that those days were over, because January the 16th, it was announced that Eritrea will participate once more when it comes to international competition. This time around, the AFCON qualifiers, and guess what? They have good footballers because they won Eswatini aggregate of 4-1. The African Union, the entire Africa has to come. Eritrea, enough is enough. I think personally this was, it is enough. It is well with the entire Africa and the people of Eritrea. محمد صالح قرب لسك محمد صالح نتي قبصاوي يا سلطاني يرترا حق الزربا أبزي أتدراب شمنيم أبزي يرترا نزيم تانتاي قبصاوي دليوم بحدا حدا كناما وينارا ويتغرينيا غيركم دي تسلطنوهم نزيم تانتاي قبصاوي دليوم نزيم تانتاي قبصاوي نقلنا دليوم نيرو نزيم صبوق يرو زحلو حدا كناما سلطانة تقبروا لهم نيركم نزيم آمين كاس حدا قبصي يا بعابي دما كبر بريزنت إساس أفرقي كابتي جيغاتات دما قنا نقر قنا قبر السخاخا ماس ميدايا من كمتساو تقعسو أمرو كود قبر حاسبكا نحنا كو بحر نونن هاقر كوينا بحر نونن ورق نونن أنا بس عالمات أبسخونا عالم كيدنا عالمات نعالم نري أزل لنا بسرحنا نهانس أزل لنا ميدايا لما تساوتي بكا كبيت بروت ما تقوش تراي تيت تراي ملي اير تراي تيت انت قبلنا تيت يا تو هنا تصوبكا هنسا جمر نزا قبطي انا معلم في الاريتريا كلهم اريتريا هربوتو كلهم طلعوا بكا السبعة نفر خلاص طلعوا كبري خاصو تجيب تساوي حجخا بكا كل تزينا حجه مخيدم ايرتراو كخي كونت سلطانسي ايرتراوسي زغبرنا غيرنا عفو محتمنايو بكا تم جبصي خا حجي زغبص خيدو با يا سبعة انا ما يعرف يا حول الله ما يعرف بكا اب عالم ملوسي كعسو تصاوتو زخودو اب عالم ملو قدامينت اسلطاني زغدفو زهادمو كلهم كاب ايدو ما يقو زحقه إيرتراو خينو صنيحو قبصاوي كبهالي حجي زلكا صقم كل ነገር يتحواوشنا دلنا يزخو اسزي ابقى زاسوايا انا كلته مسعرو ايتخومن بقى مسعرو ايتخومن بقى نفسي نغيرني مغنياتو بزي كعسو زب بزي كعسو زب قالني يرومي برسم بقى حجيت انا دغيان دلت قبصاوي ناي كندي عمد كافريمو مخونو زها غنزب كوسدي حجي هذا عرب دما اي قد فالكاني ما كلهم قد يفهموا ان بقى تخعسوا قارئنا لنا تلك انت خلاص تعطيني فلوس انا ما يعرف انا 1 سنه كتمتي خلاص انا عملتي انا كتمتي خلاص انا عندي مواعيد عندي كل شيء انا يروح رمايس ابقى انا تخوسدي زغازي زقبت صاوخا حجي يا اتا قبصاوي بروفيشنال اتقعي
علامة يكون كان أما ينسب كم إحنا مسألك نعمت كتبل عنا حجي نعمت كونترات نعمت كونترات يا حبيبي نعقد فنا بالجغبع ما في يا زول يا أخي ما في السغاتة تحلوها مقا كم زيتا تايم بتصحنا نيرنا كتحلوها منيركا أبي بلعلو أبي دكسلو كتحلوها منيركا ولا عيد نيركا هون السغاتة سلطاني عيد نيركا هون أو عيد نيركا يهون يا كم معس قبسي بكا كم قلي بكا رنو بكا ندعي رنو بكا السخاء خلاص زينة السخاء حجيك عدموا يا جماعة. طبعا المنتخب الأريتري سافروا وما رجعوا. الموضوع يعني هم عارفين من زمان إنه المنتخب إذا سافر برا البلد ما حيرجعوا. كلهم عارفين الحاجة دي. الناس دي منتظرة تطلع كده تاني ما تجي راجعة. الله. For those that is not familiar with Eritrea is the North Korea in Africa. You get the point? So if you understand North Korea, you understand what I'm about to explain to you. So 7 of Eritrean players did not return to Eritrea after they helped qualify Eritrea to the next stage of the AFCON qualification. I know a lot of us Africans want to see Eritrea, at AFCON. Want to see a lot of Somalia at AFCON. You want to see Ethiopia at AFCON. Want to see a lot of this country at AFCON. But 7 of Eritrea players, did not return back to Eritrea because we all know Eritrea is the North Korea in Africa. If you know, you know. I don't want to go into more details so that even myself, I don't get into trouble. So it's very sad. It's very, very sad. It's very, very sad because those players will not be able to play for Eritrea, at the AFCON qualification. That's really sad, man. In 2026. Hi! The North Korea. Die Eritrese voetbalelftal al sinds 2010 geen wedstrijden meer heeft gespeeld, omdat het 3 keer is gebeurd dat na een wedstrijd in het buitenland het hele team verdween. Waarom gebeurt dit steeds? Nou, om dat een beetje te snappen moet je even weten wat er in Eritrea aan de hand is. Heel kort, Eritrea. En de staatsvorm is dictatuur. Isaias Afwerki. Zo heet het. بخالو سكر راهم صني رايكم كم زي اغبروا لا يجنزبكم لا يجلس ترغزكم هنا شي ما طرا يخفوا انا زهاجر زيادوا وحجي نداي مسيرة وجبان عود سنتنا 5 سنوات مصروف صحيح حجي ولا انا الحجارسي ولا نسال حجي بقنا نقفى على قلنا قرات ستايل دبلومات جن ابزي حجي ابزي انا يكون 10 قبل حجي بزحاتكم مسلتي ردي كارلو نعود راي يمكن نبلاي نخدينا بزحات قالوا معناته نحناسي اذا قد شوعته خمس تحمتها بيلونكم زبحان لغير شوعته سب عموم بقعات كيكون خولو نحريت لان تعرتام الصمت حزيكون ولا خلوتون كيمروت خولو هونو جن موداتو انتايو ناي بلوصات ريت لان تعرتا كتكونيو بزخون عالم مالسي اود درك تعتون تخونكا اتبلوص سبي كل ساعه تطلاب زخونه سبي كل ساعه سلف ስለዚህ ኣብ ከምዚ ኩነታት ስለ ዘለና ንምድንጋር ማኒ ሶልካ ብሬኪንግ ኒውስ ተባሂሉ ሸውዓተ ከምዚ ተሽመታት ኣቢሎም ከምኡ ዝበሃል ነገር የለን ትራይል ክፍቱም ዘለም ኣሎ ዕድል ተዋሂቦም ኣሎ ድሕሪ ጂ ድማኒ ኣብ ስፖርት ሓደ ስፖርት ስትራቴጂ ናይ 10 ዓመት ኣሎ ልክ ከምዚ ኣብ ሳይክሊንግ ኣብ ኣትሌትስ ከይዱ ትራይል ክገብር እንተዘልዩ ማኒ ኣብ ኩዕሶ እግሪ ማኒ ከምኡ ኢና ንገብር ዘለና ከምኡ ዝገብር ዘሎ ፌደሬሽን ከምኡ ዝገብር ዘሎ ኮሚሽን ባህልን ስፖርትን ስለዚህ ነንስተባህለ ደጅሕዩ መግለጽታት ክትገብር ኣይትኽእልን ኢኻ ስለዚ ዘሰክፍ ነገር ወላ ሓንቲ የለን ግን ንሕና ከም ሶሻል ሚድያ ኣክቲቪስት ኣብ ዘለና እዛ ሻሮን መፅያ ያረድ ቁር መብርህቲ ትገብረልና ኢላ መምርሒ ዝህብ ዘለኹም ስለዚ ከምዚ ዘሎት ኩነታት ኢንፋክት ተፃወቲ ከም በዓል ጳውሎስ አብርሃም ትማሊ ኣብ ስዊድን ዝፃወት ዘሎ ምስ ተስፋ ልደት ተኪአ ኣብ ሱፐር ሊግ ናይ ስዊድን 3 ጎል የትዩ ንዓና this is a breaking news ንዓና እዚ ኩሉ ዕጥቂ ናሽናል ቲም ናይ ኤርትራ
صباح نقول احنا مس توب اوف ذا توب افريكان هاجرات ኢና ክንገጥም ምስ ናይጀርያ ዲኹም ብኹም ኢና ክንሓስብ ዘለና ብዓቢ ኢና ክንሓስብ ዘለና ምስ ካሜሩን ዲና ምስ ኮት ዲቫር ምስ ኣይቨሪ ኮስት ምስ ሞሮኮ ምስ ግብፂ እዘን ሱፐር ፓወር ዝበሃላ ነዚ ኩዕሶ እግሪ ብሒትኖ ዘለዎ ኣፍሪቃ ኤርትራ ብምሉእ ዓቕማ ክትገጥም ብቕዓትን ስለ ዘለዋ ክንገጥም ኢና እዚ ንሕና ታርጌት ስለዚ ዓብዩ እቲ ኣብ 3 ሰሙን 4 ሰሙን ድማኒ እቲ ግዜ የለን እቲ ጨረታ ዲኻ ትብሎ እቲ ድሮው ዲኻ ትብሎ ብካፍ ክወፅዩ ክንዝርግሖ ኢና ኩላህና ክንከታተሎ ኢና ስለዚ ኣብ ምድላው እዩ ዘሎ ኣብ ስራሕ እዩ ዘሎ ኩሉ ሰብ በዚኣ መምርሒ ክገብር ደስ ይብለኒ ኤርትራ ከዓ ሓቂ ዘረባ ኣብዚኣ ተደራቢሾም እዮም ኣብዚኣ ከዓ ኤርትራ ነዚኦም እንታይ ግብፃዊ ድልይዎም بحد حدا كناما وينارا ويتغرينيا غيركم داي تسلطنوم نزيم دانتاي غبصاو دليوم نزيم دانتاي غبصاو انغلنا دليوم نيرو نزيم صبوغ يرو زحلو حدا كناما سلطانه تغبرلهم نيركم نزيم امين كاس حدا غبصي يا بعابي دما كبر بريزنت إساس أفريقي كابتي جيغاتات دما جلا نجر جلا جبر السخاخة ماس ميدا يبل كم تساوي تقصو أمرو كود قبر حاسبك نحنا كو بحر نونن هاجر كوينا بحر نونن ورك نونن أنا بس سعرمت أبزخونا عالم كيدنا علامات نعلم نري أزل لنا بسرحنا نهنس أزل لنا ميدا يلما تساوتي بكا كبيت بروت ما تقوش تراي تيت تراي ملي ايرترا تيت تراي تيت انت قبرنا تيت يا تو هنا تصوبكا هنسا جمر هنسا با هنسا جمر كل نغرات اتوو big blow for football in Eritrea. So recent fresh reports coming in is that 7 players in the Eritrea national team who went to play the AFCON qualifiers in South Africa have run away. They cannot be found. And let me give you the backstory. So the last time Eritrea played a competitive football match was in 2019, and that was because anytime the national team plays, some of the players ran away. So in 2019, they went to play in Uganda at tournament, and 12 of the players ran away. So even got to your points, they had to introduce a policy where before you play for the national team and you're a local based player in Eritrea, you pay about $7,000 before you can play as a bond to show that when you go, you return. So when you go and you come back, you are giving back your money. If you don't come back, that money is taken away. And literally, eventually, they had to even stop playing football in Africa. So they didn't play in the World Cup qualifiers. They didn't play in the AFCON qualifiers, the last one, for same reasons. But recently, there was a new change in football in Nigeria. A new fresh fire came in. So they had a new head coach. They brought in a lot of foreign-based players to beef up the national team. And it showed in the results. They played against Eswatini in the AFCON qualifiers. The first leg was played in Morocco because they don't have an approved stadium at home. And they won by 2-0. The second leg was played in South Africa. And they won that one also, the second leg, and qualified to the main round of the AFCON qualifiers, which was the first time in 19 years that Eritrea was reaching that stage in the AFCON qualifiers. So it was all good news. It was something to be celebrated about football in Eritrea. But recently, news coming in is that team had 10 players who play for their football in Eritrea. And out of those 10 players, 7 of them cannot be found. They went to South Africa and they've run away. They cannot be found anywhere. And this is actually a huge blow to football in Eritrea because now they'll be playing the main round of the AFCON qualifiers. Do they pull out? Do they still play it? And if they are playing it, even teams who are hosting them will have questions as to whether the players coming in, will some run away, or will all of them go back after coming to play? And it could also have a huge effect on the local talent, the local footballing talent in Eritrea, because now 10 of them were taken to South Africa to go and play, 7 have run away. So for the next game, which is the AFCON, the main round AFCON qualifiers, it's possible that they might maybe depend solely on foreign-based players, which will mean the local-based players are missing these huge opportunities because some of them literally decided to run away. No matter how you view it,
it's a big blow for football in Eritrea. ደቀባት አሙላ ዓለም ዘለኹም እታ ስርሒት ናይ ኢስዋቲኒ ዝተገበረት ስርሒት ብጣዕሚ በዘደንቕ መንገዲ ተዛዚሙሎ ዳርጋ ንሰለስተ መዓልቲ እዚ ጉዳይ እዚ በሳልሳይ አካል ዳይሬክትሊ ኢንቮልቭ ዝገበር ኩሉ ስለ ዝኾንኩ ሙሉእ ሓላፍነት ይወስድ ናይ ስርሒት ናይ ኢስዋቲኒ እቲ ስርሒት ከዓ ስርሒት ጴጥሮስ ሰሎሞን ኢልና ኣለና ዝተገበረ ስርሒት ማለት ኤርትራውያን ደቀባት ዳርጋ ንሰለስተ መዓልቲ ዳርጋ አይደቀስኩን እጽቤ ነረ ማዓቻታ ጉድ ኒውስ ንምንታይ ገሊ ሰብ ሓሳቡ ከይልውጥ ካብተ መክሮ ማለት ሞንጎ ዝኸውን ሰብ ይርከብ እዩ ካብተም ሰለስተ አትዮም ዘሎ ካብተም ላንጋዮም አትዮም ዘሎ ኤርትራውያን ደቀባት ኩል ጊዜ ክልተ ጆኮት ጻወታውንካ ውድቀት አሎ ንምንታይ ናብ ሓደ ነገር ፎከስ ጌርካ ትዕወት እዚም ሸውዓተ ናይ በሓቂ ፎከስ ጌሮም ኣፍታ ዝሓሰቦ ጌሮም ኣሎ ብጣዕሚ ዘድንቕ እቲ ኮንፊደንስ እቲ እምነት ከዓ ኤርትራውያን ደቀባት እቲዮም ሰለስተ ላንጋ እዮም ኤርትራውያን ደቀባት ዋጋ ከፍሉሉ እዮም ከዓ አይ ቲንክ ሶ ስርሒት ጴጥሮስ ሰሎሞን በሰላም ተዛዚሙሎ ናይ ስርሒት እዚ ካብ መጀመርያ ካብ በዓል ሞሮኮ ጀሚርና ኤርትራውያን ደቀባት ዳይሬክትሊ ሳፖርት እንዳገበርና ውሽጢ ደሰራሃል ሓድሽ አይኮነን ጉድ ኒውስ ናይ ስዋቲኒ ማዓሲ ዝመጽ ኢልና ንጽበን ኤርትራውያን ደቀባት ብጣዕሚ ተሐጉሴ ዳርጋ ማኪና ይኮለኹ ድብልነት ዜና ማለት እዩ ስርሒት ጴጥሮስ ሰሎሞን በሰላም ተጠናቂቅሎ ዝብል ብጣዕሚ ሓጎሰይ ወሰን የብሉን ናይ በሓቂ እቶም ሰለስተ ግን ኩሉ ግዜ ኸሚ ኣብ ቃልሲ ናይ ቃልሲ ናይ ፈትሒ ዝኽሕዱ ሰባት ኣለዉ ኩሉ ግዜ እቶም ሰለስተ ኻ ዋጋ ከፍሉ እዮም ኤርትራውያን ደቀባት ከምቲ ዝበልና እኽልማይ መዓት ይፈሲሱ ኣብ ኣስመራ ኤርትራውያን ደቀባት ክንደይ ደኻዩ ተዓንጊሉ ክንሕጎስ ግባአና ኤርትራውያን ደቀባት ክመፅኦም ተባሂሉ እኽልማይ መዓት ይፈሲሱ ኤርትራውያን ደቀባት ስቴጅ ተኻሪኦም ሓታ ሓላፊ ካብ ዓዲ ሓሎ ክመፅ ስፒች ክህብ በቃ ተዳልዮም ነይሮም ኤርትራውያን ደቀባት እዚ ክግበር ከሎ ዳርጋ ኩሉ ንሪኦ ነርና ኤርትራውያን ደቀባት እታ መዓልቲ ማዓስያ ትመፅእ ጥራይ እዩ እኽልማይ ግን መጨረሻ መን በሊዑ ተልና እቲ ደኻ ሕብረተሰብ ኣብ ኤርትራ ዘሎ ኣስመራ ዘሎ በሊዖሞ ብጣዕሚ ደሕጉስ ከዓ እሶም ጥራይቶም ሸውዓተ ኣይኮኑ ተዓዊቶም እቲ ደኻ ሕብረተሰቡን እቲ ካብቲ መግቢ እኽልማይ ረኺቡ እዩ ቀፂለ ኤርትራውያን ደቀባት እዚ ስርሒት እዚ ሙሉ ሓላፍነት ወስደሉ ዳይሬክትሊ ኢንቮልቭ ስለ ዝገበር ኩሉ በዚሁ እንደዋይ ንብልና በሕጅውን እንተ ኣትዮም ኤርትራውያን ደቀባት ኢደይ ኣውሎ ብዘይቀል ዓለም ትንከታ ኣይኮነን እዚ ኦፕን ፓብሊክ ሌዲ ዛረበሉ ዘለኹ ሕጅውን እንተ ኣትዮም ካብ ኣስመራ ካብቲ ከባቢ ካብ ኤርትራ ውሽጢ ከነትርፎም ኢና ብዘይቀል ዓለም ኤርትራውያን ደቀባት ብዘይቀል ዓለም ከነትርፎም ኢና ንምንታይ ናቶም ምትራፍ እዚኦም ሸውዓተ ፅባሕ ንጎ መኸተቱ ምስ ኢትዮጵያ ዲ ምስ ካለ ውግእ ምስተፈጠረ መእተውዎም ነይሮም ኤርትራውያን ደቀባት እንታይ ህይወት ኣዲሕና ኣለና ሕጂ ናይ ደቀባት ህይወት ኣዲሕና ናይ ኢትዮጵያውያን ኣሕዋትና ህይወት ኣዲሕና እዚ ኻ ዘለና ናይ ኤርትራውያን ደቀባት ህይወት ምድሓን እዩ ሶ ኩላትና እንኳ ሓጎሰና ኤርትራውያን ደቀባት ጫው ዝብል ጫው ይበል ቀፂለ እቲ ናይ ኢጅፕት ዝበሎ እቲ ሕዋትኩም ኣብ ኢጅፕት ዕመፅ ኣለዋ ኤርትራውያን ደቀባት ሕዋትኩም ኣብ ኢጅፕት እስር ቤት እዮም ድዕመፁ ዘለዉ እስኻ ናይ ኢጅፕት ኣሰልጣኒ ኣምፂኻ ኾት ብለለይ ንዓይ ትማሊ ኣውያት ክንገብር ከለና ኤርትራውያን ደቀባት ኣብ ኢጅፕት ዕመፁ ኣለዉ ክበሃል ከሎ ኩሉ ሰብ ሆ ኢሉ ሕጂ ግን ኣሰልጣኒ ናይ ኢጅፕት ኣምፂኻ ንደቀባት ኤርትራውያን ከሰልጥን በቲ ዕምፁ በዚኻ መፅኡ ኣሽቃላል ፃወት እዚኦም ተሪፎም ዘሎ ኢሉ ኢንተርቪው ይብሉ ኤርትራውያን ደቀባት እዮም ዓረብ ትሰምዑ ኸይድኩም ስምዕዎ تيم سبستيشن يم كم تغيرت يم كلهم هاديهم زرلو كنغروكم ኤርትራውያን ደቀባት እዚ ብድሕሪት ዘሎ መድሃኔ ረድ one of the best player ካብ ኩሎም ኣው ዘሎ ካብ ናይ ደገ ኹን ናይ ውሽጢ ኹን ብዘይቀል ዓለም he is one of the best player ኣብ ደገ ከይዱ ክፃወት ይኽእል ኣብ ኤውሮፓ ከይዱ ክፃወት ይኽእል ኣብ ድኾነ ዓዲ ከይዱ ክፃወት ይኽእል ብቕዓት ዘለዎ ሰብ እዩ ኩላትና I hope ቶሮንቶ ዘለና ኤርትራውያን ደቀባት ፍላይ ማይተመና ይገጽና ገለመለ ናይ በሐቂ ኮሚትድ ኮይና ንዝወድ እዚ ኣብ ምሻሎ ወላ አቅምና ያህልወና ግን በቲ ወላ ኮኔክሽን ክንፈጥረሉ ይግባእ ዝብል ምነት አለ ናይ ዝወድ እዚ ስፔሻሊ ክወደቕ ዘይብሉ ሰብ እዩ ክእለቱ ልዓልዩ ምሽ በኢጅፕት ክትካይ ኮና ኣብ ኤውሮፓ ኣብ በዓል ማንቸስተር ሲቲ ክጻወት ይኽእል
ኤርትራ እንደቀባት አይ ሆፕ ኩላትና ንመድሃኒ ረድ አጆኻን በሉ አብዘላው አይ ሆፕ ትሬኒንግ ቅጽሎ አብደጎ ወጪም ክጻወት ኤርትራ እንደቀባት አሰልጣን ለውና ብዙሓት ውሽጥ ኤርትራ ናይ ኢጅፕት አሰልጣን ናይ ዚም ዓመስቲ እኔ ኤርትራውያን ዝዕምጹ ዘለው ኣብ ኢጅፕት ካው ማሰልጣን ያለና ነው ቀዳማይ ነገር ኤርትራ እንደቀባት ኢሲያስ ግን ኤርትራውያን እንደቀባት አይኮነን ንብዙሓት ደቀባት ከድነን ኣብ ኤርትራ ውሽጥ ኸድካ ተድኩም ፓቸርሎ ፓቸናይ ሞሎቲ አሰልጣን ኤርትራ እንደቀ one of the best players ነበረ አትግዚው ከምፓቸናይ በሐቂ ዘድንቆ አነ ባዕለይ ናቱ ሳፖርተር ነረ ሞኬ ወድ ዘውዴ ቺፖሊኒ ኤርትራ እንደቀባት one of the best players ይምቆልዑት እንደ ዓበይ ደምጽዎም ዘሎ አስመራ ሄጅ ዋላ after vision ዘይራአሉ ቦታ ኮይኑ ክንዴ ተጻወት ዘፍር ዘሎ ዋላ ናይ ሞኬ ተጻወት ማስ the best players አሉ ኤርትራ አስመራ ነግረኩም አለሁ እዚም ናይ ደግድ መጹ ከምስቲዮም አይኮንም ሓደ ይመጹን ኤርትራ እንደቀባት ከፍተም ናይ አስመራ እቲዮም ኣብ ኤርትራ አስመራ ዘሎ the best players ኤርትራ በጣም ንፉዓዱ ኾነ ተጻወትዮም ዘሎ ንምንታይ ሞኬ አሰልጣን እንዲከውን ሞኬ ዘውዴ ንምንታይ አሰልጣን እንዲከውን ኤርትራ ወደባት እንዲ ኤርትራው እንዲ ከም ንምንታይ ካብ ኢጅፕት ካፍተም ዓመስቲ ሕዋትና ድዕምጹ ዘሎ ኣብ ኢጅፕት እስር ቤት ንምንታይ ሃው ደኸው ኤርትራ እንደቀባት እዚ ኮን አይደቀባት ሃገራዊ ጋንታ አይኮነን ክንብል ኮሳክታ አይኮነን ንምንታይ አራም ነጋሽ አሰልጣን እንዲከውን ተጻዋታይ ቤስት ፕሌየር ነበር after ግዚው ብዙሓት ተጻዋቱሎ ኤርትራ እንደቀባት አሰልጣንቲ ካብ ተጻዋቱ ካፍተን ቤስት ባህሉ አበው ውሽጥ አስመራ ዘትረፍዎም ንምንታዮም ናይ በሐቅ ኩሉ ኮኔክሽን ኤርትራ እንደቀባት ናይ በሐቅ ዝገርም እዚም አትየም ዘሎ ተም ሸዋዓተ ተሪፎም ዘሎ አይተርፉን የም ተባሃይሎም በሙሉ ታሽሙኦም ዘምጽዎም ካፍተም ሸዋዓተ ኸአ ናይ በሐቅ ንፉዓት ድባህሉ ተጻዋቱ ነይሮም አስመራ ደመጹ ሽሞማል ክንጠቅሶም ንኽእልና ኤርትራ ጎምቦሎ ድባህል ኣሎ ናይ ኤርትራ እንደቀባት አትሪፎም ዘሎ ምስ ሙሉ ኽእለቱ አውሽጥ ብዛዕቡ ማዓት ይዝረብ ኤርትራ እንደቀባት ንምንታይ አቶ ናሽናል ቲም እታ ምኽኒት ዝህብዋ ኸይተርፍ ትንሹ ዝባህል ኣሎ ኤርትራ እንደቀባት ትንሹ ዝባህል ናይ ኤልፓ ተጻዋቱን ኣሎ ገላይን ተጻዋታይ አትሪፎም ንምንታይ ከይተርፍ ሞኬ ናይ ሞኬ ወድ ዘውዴ ደሰልጥኖ ማዓት ተጻዋቱሎ ኤርትራ እንደቀባት ንምንታይ አትሪፎም ከያድሙ ሞኬ ንምንታይ አሰልጣን እንደከውን ከያድም አራም ነጋሽ ንምንታይ አሰልጣን እንደከውን ከያድም ፓቸን ንምንታዩ ናይ ሞሎቲ ፓቸን ንምንታዩ አሰልጣን እንደከውን ከያድም መጨረሻ ኤርትራ እንደቀባት ኣብ ዓማጺ ሕዋትና ድዕሙጽ ዘሎ ኢጂፕሽያና ምጽና ብልዓለ ኮይኑ ኻዚም ሳብስቲቱሽን ፖለቲካ ክጻወተለይ ናይ በሐቅ ዘሕፍር ኤርትራ እንደቀባት ክንቃለሲና ኢድናውን አውሎ ስርሒት ጴጥሮስ ሰለሞን ተወዲሎ ካለ ስርሒቱን ክመጽዩ ወላ ሓንቲ ኢድና አውሎ ካብ ኤርትራ ህርአትዮም ዳይሬክት ለና ኢድናውን አውሎ አይኮነን እዚም ተጻወት ከነትርፍ አይኮነን ነቲ ኢሲያሱን ጥይት ከይተኮስና ክነውር ደና ትድኽመት አባና ኣብ ደቀባት ኣብ ነንሕና ድኽመ ስለ ዘለና ከም ዝትሪኦም ዘለኹም ሕዋቶም በቲ ኣብ ኢጅፕት ዕመጹ በዛኻን ኢጅፕት አሰልጣኒ ዝንእዱ ሕብረተሰብ እዮም ዘለውና ኤርትራ እንደቀባት ሓደ ሎ ኣብዚ ዘመዱ ድዕመት ዘሎ ኣብ ኢጅፕት ኣብዚ መጺኡ ናይ ኢጅፕት አሰልጣኒ ይንደለይ ብጣዕሚ ዝገርም ኤርትራ እንደቀባት ጸገም ምሳናይ ዘሎ ጸገም ሳናይ ዘሎ ኤርትራ እንደቀባት ንቀጽል አጆኹም አጆና ስርሒት ድሕሪውን ክመጽዩት ስርሒቱን ሽሙኽ ነውጻሉና ናይ ስርሒት ጴጥሮስ ሰሎሞን ኣብ ስዋቲኒ ዝተገበረ ብሰላም ተጠናይቆሎ ኣብ መጨረሻ ክብላ ዝደሊ እንታዩ መድሃኒ ረድ ናይ በሐቂ one of the best player ኩላትና ሳፖርት ድምጺ ክንኮኖ ግባእ ንምንታይ ኮኸብ ሲሉ ከይወድቕ ብዙሓት ኮኸብቲ ወዲቖም እዮም ኣብ ኤርትራ እንደቀባት ክንደይ ቤስት ዝኾኑ ፕሌየርስ ወዲቖም እዮም ኣብ ውሽጢ ኤርትራ ሕጂውን እዚ መድሃኒ ንኸይወድቕ ኩላትና ሳፖርት ንግበር ዝብል መሰለኒ የቐኒየለ ፈራይ ፍርታእተ በሪሕካ ጽገብ ተኸዲን ካብ ምቕወይ ካኺድ ሰዓት ያብካ ማዕተብ ንኽሳድና ጣይታ ልኻብድና ሃይማኖትና ለይለውጠልና ወይለ أفيكم أتوا بريحكم تجوا تخلينكم ويخم كيلو كندينا جي عدمي هاكم طاليان توليد السمانية دي قلوتكم ساقتكم يغني منينا جو قلوتنا قلوتكم منيبوه